سلام أملاخ نعكم يكون كبرات حواتي دحاندو كمي نايلو من مدبنا بقر قويتانا مدحانينا أملاخنا نيسوس كريستوس كاب مريم دمن سجان تخافيلو دي أي تخافلن بزمل تمرتي باستر دانيال بلاي نكزابير سب انتايلو إيدي مهر وسيدي تخافيلي إيدي مهر هوا رح نشم نكزابير سبكا أي وسدن إيدي مهر ناكلت يوم تمرتي نسمع مو عينا يكنع مهراتو بلو نسخاتكم كا حسابكم أب كومنت أفسسو كم زيتات بوزح سبفتي ولو قصلو بتعمل هنت علينا كنمرمر تجبرنا لخا إلكم بتاعتكم تصحفوا لي كأطلع كال أرسلات كم تسألكم تدلي خا نجاروني يعني كل ما مهران كم زنا جبرنا كنفتشينا مالتيو عينا يتقون خا كنمرمرينا كم سبيران مالتيو باركة نابت مدب كوسكم أنا حاضر أنا بقولكم جني حواتي كي تتصرفوا حماق قال جلا يتوصوا بارهو متراي حسبكم كا أفسسوا مالتي تصرفي جلا أي متنا نعنى زياتهم كوراتنا إجزاء سواتهم أمونجونا بتمرتي من فللاي كهلو خا بجديو ببتصحنا اختفال بجديو سلازي اتم فللاي تمرتي كم حماق نجراي ترأيوه أب هواراتون كومنيري ببتصحنا يفلالين يرميهم سلازي نحنا نمرمر تراي عينا يتقون عشعو فلينا نوصد مالتيو نابت تمرت خوصكم لازم لو ما عندك كل تحتي إنك من لسا ساعتها مجمريا تحتها تحطه دنجل مريم كاب قويتا يسوع كريستوس سجا سجا ترى بالك سجا بين سجاكم دم كأنبل سان دند فرام زحت كذي كم زعت حسادهم سجا ترى يمدلون تهدم نتاين فرحوا نيس كريستوس لحر نصه دم سلزخانة أب ستايقور سجان دمن نبل سجا سويش تدوم على مالتي سجان دمن وسيداديا إنا خنبل مالتي دابير استمسكن يخون إزي حتى إزي أب عسرت 4 بيلو عمت مرت مونغو أرثوذكسن أو كاثوليكن بيتخريستيان زنبر مغريج أو زوجو أيو مالتي كاو سبا تخافا فلسفة عليه تيولوجيان أيديولوجي دحزو أبزي حجي ماتيو حدش نجر هيكونن مالتي كابروحو زمانات قدم زمانات سبات بزي استفال عليه حساب دحزو يماتيو مالتي كم نأمنو أرثوذكس بيتخريستيان 8 حدن مصحفكم زول يامنو وبنتكوستالس سانشيتشن مصحفتهم زلنا أمن كاثوليك 7 كلتن كم زلنا مصحفتي أمن توسخت مصحفتي أب أرثوذكسات اللو توسخت مصحفتي أب كاثوليكات كلت سلستري اللهو أبانا توسخت مصحفتي نسنس نتنس مصحف قدس قون دخي تباهيلو بزح لنا بنتكوستال مات يلن ترى ديكونس طلع لا مصحف قدسنا نبل تخالق سبك كم ردي تدوز دمبر مسارت نايتي هنا يزلنا بيت أمنت يرزقوا ما يكون مسارتنا على أملاخنا نبل تنسانشيتشن مصحفتي حجي بحفشة لذا أم مريم دلو حطو دنجل مريم أدينا مريم كلمي مزرابنا كل تعبيت نجرات كل يازلون أبا مرصب الله سخاء يسوع كريستوس نايب أنت دبها البيت أمنة راجير كموسادن مريم ناي كاثوليكون أرثوذكسن غير كموسادن مصحف قدس أي سمروني مالتي لذي مريم ناي كل أدي أتباهيلا كريستوس كان كل مدحانيو لذي كمن نفلت دنجل مريم أبونا دنا لوا أبونا دن كاب زرا أدم تولديو ساخا زرا أدم دلوا سبيا لازم أصحى قدس كبر هواريات حاجة 14 ترينا مستميتن إسران تختل تدك مزامرت كم نبلتي زار ويلوكاس قدام يعرفون بعلا ساعة لا يعرف ترينا مدحانية إلى نيس كريستوس شمهبات الله بعلاس نتولاس مدحانية إلى الله يجوز عبد دنجل مريم بتسأتن قدستن مخانا أما أصحى قدس زجيو سلزلو كم زلوا وينا نقبله مالت قدستن بتسأتن حج تدالي دولو كان حجي يسوع كريستوس كاب مريم سجان دمن وسيدو ديو نزبل حتى نزينا خن مجلس زلنا مالتي ما بقسينا زخون وانجيل يوحنس 14 تخوينو نعو خبره وانجيل يوحنس 14 تخوينو نعو خبره مالتي تازي تا ما بقسينا تخون وانجيل يوحنس 14 تخوينا انت اعتبر قال قال لنا تقال ترجم سلزلوا أخذ مسألة بين تداعي مزارة بدلوا اتقال أتمل سجا كونه سجان حق الملي وخا أبانا حدري نحنا خا أكمل أتو سجا من سجا تقبلنا زين كلهم ترجم لهم كمسألة وانجيل هانس حدا 14 تخسر 10 شيء بالكم كجمر كله زفترة حدا فقد حدا كساكلته زفترة حدا أنا جن كرياي بمجمريا قال نبره
اتقال أب أملاخ نبره اتقال أملاخ نبره أبزن حرق زين بمجمرات بالقال أبت بخرج صحف قال يلا نجمرن دمدامن سلا زي بلو مجمرتان مودعات زي بلو بقدمو يزبل قال نبري اتقال أب أملاخ نبري اتقال أملاخ نبري حج يوحنس أبت زمن زنبورو غريكاويان كبده دصحفو خوينو انتاي زارب دلو مجمريا بزعبا وورد زارب دلو حدا قال زبحال نيرو نبري اتقال أب أملاخ نبري اتقال بعلو أملاخ نبره بزعبا إذا قال كنزارب مجمريا من يزقال زي صبوك يرنا خرينا مالتي እጅግን ኣብዚኣ ኣብቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ማርያም ስጋ እንደምን ወሲዱ ድዩ ትብል ኣብ ኣጥራይ ፎከስ እንተደኣ ጌርና ከምኡ ጌርና ክንቅፅል ኢና ፓስተር ዳንኤል ኣባኻ ኣራይሽ ፓስተር ዛኪ ኩሉ ገሊፅዎ እንድዩ እቲ ንሱ ዘይተንከፎ ከምቲ ዝሓለፈ እዋን ሕልፍ ዝበልናዮ እታ መበገሲት ጥቕሰይ ካብ መዝሙር ምዕራፍ 4 ፍቕዲ 6 እንደገና ዕብራውያን ምዕራፍ 5 ምዕራፍ 10 ካብ 5 ስጋብ 7 እንተደኣ ተበጊስና ምክንያቱ እዛ ሓሳብ እዚኣ ስጋ ደመናይ ወሰደን ዝብል ዘልዕሉ ሰባት እቲ ስክፍታታቶም እንታይ ምዃኑ እትገልጽ ክነባ እሞ ብዛዕባኣ ሓደ ሓሳብ ክዛረብ ከምዚ ይብል ቃል ኣምላኽ ስለዚ ናብ ዓለም ክኣቱ ከሎ ይብል ስጋ ኣዳለኻለይ እምበር መስዋዕት ሕሩድን መስዋዕት ብልዕን ኣያዳለኻን ብዝሓርር መስዋዕትን በቲ ስለ ሓጢኣት ዝስዋዕ ባህ ኣይበለካን ሽዑ ከኣነ እንሆ ኣብቲ መጽሓፍ ብዛዕባይ ጽሑፍ እዩ ወኣምላኽ ፈቓድካ ክገብር ኢለ እመጽእ ኣለኹ በልኩ እያ ትብልታ ጽሕፍቲ ሐዋርያ ጳውሎስ ወይ ከዓ ናይ ዕብራውያን ጸሓፉ ከዓ ካብዛ ኣብ መዝሙረ ዳዊት ምዕራፍ 40 ዘላ ካብኣ ተወኪሱ እዩ ኣብ ዕብራውያን ጽሒፉልና ዘሎ እዚ ሓሳብ እዚኣ ክንርኢ ከለና ሰብ ንምዃን ከም ዝፈቐደ ባህርያት ናይ ሰብ ክውንን ከም ዝፈቐደ ዝዛረበና እቲ ካልእ ሓሳብ ከዓ እግዚኣብሔር ዝብህጎ ዓይነት መስዋዕቲ ክንዮቲ ኣብ ቅድሚ ኣምላኽ ዝቐርብ መስዋዕቲ እግዚኣብሔር ምእዛዝ ከም ዝብህግ ይዛረበና ማለት እዩ ስለዚ ጎይታና ስጋ ክለብስ እንከሎ ንእግዚኣብሔር ኣቦኡ እቲ ንሱ ዝመኸሮ ምኽሪ ንዕኡ ብፍጹም ዝኾነ ተማእዛዝነት ክፍጽም ዝኽእል ስጋ ምልባሱ ዝዛረበና ዘሎ ስጋ ኣዳለኻለይ ክብል እንከሎ ካልእ ምንም ዘስማዖ ነገር የለን ሰብ ከም ዝኾነ ይዛረበና ሰብ ክበሃል እንከሎ ከዓ እቲ ሰብ ዘበሎ ኩሉ ባህርያት ከም ዝውንን ከም ዝሓወይ ዝጠቐሶ ፓስተር ንሱ እዩ ብዘይ ሓጢኣት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝዛረበና ኣብ ባህላታትና ኣብ ማእኸል ህዝብናን ገለገለ ኣገልገልትና ዝብልዎ ክንሰምዐን ከለና ካብቲ ደሰክፎም ስክፍታ ኢየሱስ ካብ ማርያም ካብ ስጋኣ ስጋ ካብ ነብሲ ካብ ነብሳ ነብሲ እንተደኣ ወሲዱ ድንግል ማርያም ኣብ ምድሓን ሱታፌ ክህልዋ እዩ ዝብል ስክፍታ ዝተላዕለዩ ካብ ጉጉይ ዝኾነ ትርጉም ዝኸዱ ማለት እዩ ሕጂ ብዛዕባ እቲ ቃል ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል ካብ ኣምላኽ ነበረ ትብል ጎድ ወይ ድማ እግዚኣብሔር ነበረ እቲ ቃል እንዲያ ትብለና ደላ እዛ ጎድ ትብል ወይ ኣምላኽ ትብል እግዚኣብሔር ነበረ ወይ ድማ ኣምላኽ ነበረ ትብል ቃል ኣብ ሓድሽ ኪዳን ጥራይ 1338 ጊዜ ተጠቂሳ ኣላ ክደግማየ ወንጌል ዮሐንስ 1:1 እቲ ቃል መጀመርያ ቃል እቲ ቃል ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል ኣምላኽ ነበረ እዛ ኣምላኽ ትብል ቃል ጎድ ተባሂላ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ ሓድሽ ኪዳን ጥራይ 1338 ተጠቂሳ ኣላ ኣብቲ ናይ ግሪክ ቃል ቴስ ያ ትብል THEOS ቴዎስ ያ ትብል ቴዎስ ያ ትብል ቴዎስ ማለት ኦብጀክቲቭ ጋድ ማለት ከዓ ድምለኽ ስጋ ዘለዎ ኣምላኽ ስጋ ዘለዎ ክብለኩም ከለኹ ሕጂ ብዓይኒ ስጋ ክረአ ደይክእል ሰማያዊ ምስሊ ዘለዎ ኣምላኽ ድምለኽ not only ሓሳብ ተኣምላኽ ትብል ቃል ይዛረብ ኣለኹ ተኣምላኽ ትብል ቃል ይዛረበና ኣለኹ
ቃል ነበረ እቲ ቃል ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል ኣምላኽ ነበረ እቲ ቃል ኣምላኽ ካብ ነበረ እቲ ቃል ኣፀጊዕና ሕጂ ኣምላኽ ዝበሃልሲ 1338 ግዜ ቲዮስ ብዝብል ናይ ግሪክ ቃል ኣብ ሓድሽ ኪዳን ሰፊሩ ኣሎ እዚ ከዓ ድምለኽ ኣምላኽ ድስገደሎ ኣምላኽ ዘይርአ ኣምላኽ ግናኸ ኦብጀክት ደለዎ ጽቡቕ ጌርኩም ታ ኦብጀክት ጽሓፍዋ God in object form ማለት ኦብጀክት ደለዎ ሕጂ ብዛዕባ እዚ ቃል ክንዛረብ ከም ዝተረአ ኮይኑ እዚ ኣምላኽ ደሎ እዚ ቃል ድበሃል ደሎ ስብለካ ኣሎ ኣምላኽ ነበረ ትብል ቃል እዚ ቃል ድብል ደሎ LOGOS ሎጎስ ይብሎ ነዚ ቃል ከዓ ሎጎስ ማለት እንታይ ማለት እዩ ተራእልና ማይንድሰት ቶት ሓሳብ ማለት እዩ ሞጎስ ኦብጀክት ደለዎ ይኮነ ንፈላለዩ እቲ ቃልሲ እቲ ቃል መጀመርያ ወይ በቅድሙ ቃል ነበረ ድስ በቅድሙ ሓሳብ ነበረ ኦብጀክት ይኮነ ሓሳብ ነበረ ማይንድሰት ነበረ ቶት ነበረ አይዲያ ነበረ ጀሪኹም እዚ ቃል ድበሃል ደሎ ሕጂ ኣብዚ እንታይ ነይሩ ብለካ ሎጎስ ነይሩ ሓሳብ ነይሩ እቲ ኣምላኽ ድብልከ ኦብጀክት ነይሩ እግዚአብሔር በዓል ነይሩ ማለት እዩ ስለዚህ እዚ ቃልሲ ሓሳብ መን ነይሩ ማለት እዩ ሓሳብ እግዚአብሔር ነይሩ ኣእምሮ እግዚአብሔር ነይሩ ምኽሪ እግዚአብሔር ነይሩ ብሓሳብ መልክዕ ነይሩ ጽቡቕ ጌርና እዚኣ ከነብርሃ ስለዝኾንና ጽቡቕ ጌርና ሕጂ ተኸታተሉኒ ማለት እዩ ስለዚህ ንሕና ከዓ ሓደ ክንፈልጦ ዘለና ነቶም ነብስ ወከፍ ዝኽሰቱ ሕቶታት ወይ ከዓ ጉግያት ተሓሳስባ ንዓኣቶም ክንእርን ክንብል መጽሓፍ ቅዱስና ዘይበሎ ንኸይንብል ክንጥንቀቕ ክንክእል ኣለና ከመገልገልቲ ኣምላኽ ነቲ ቃል ኣምላኽ እውን እሙንነቱ ክንሕልወሉ ይግባእ እዘን ጥቕስታት እዚኣተን ካብቲ ሓሳብ ገለ ዝዛረብዎ ኣብ ሰማይ ተዳልዩ ዝመፀ ፍልይ ዝበለ ስጋ እግዚኣብሔር ከም ዘዳለወ እቲ ፍሉይ ዝኾነ ስጋ ከዓ እግዚኣብሔር ኣብ ማህፀን ድንግል ማርያም ሓድሽ ስጋ ከም ዝፈጠረ ከምቲ እግዚኣብሔር ኣቐዲሙ ንኣዳም ዝፈጠሮ ሕጂ እውን ናይ የሱስ ክርስቶስ ትስብእታዊ ባህሪ ወይ ከዓ ሂማኒቲ ወይ ከዓ ሰብኣውነት ናይ ጎይታ የሱስ ክርስቶስ እግዚኣብሔር ኣብ ማህፀን ከም ዝፈጠሮ ገይሮም እዮም ዝዛረቡ እቲ ምክንያትን እቲ ስክፍታን ከዓ ብዘይ ሓጢኣት ዝኾነሉ መንገዲ ከምዚ እንተዘይኮይኑ ካብ ማርያም ክወስድ እዩ ዝብል ስክፍታ ስለ ዘሎ እዩ ስለዚ ጎይታና የሱስ ክርስቶስ ፍልይ ዝበለ ስጋ ከም ናትና እቲ ሂማኒቲ ከምዚ ፓስተር ክገልጾ ፀንሐ እቲ ባህርያት ናይ ሰብ እቲ ደኺሙ እቲ ፀሚኡ እቲ ውሱን ዝኾነ ነገራት ዝነበሮ ኩሉ ደረታት ገዲፍካ ብዘይ ሓጢኣት ምዃኑ ይዛረበና ኣቦታት ብዛዕባ እዚ ብዙሕ ምጉት ኣልዒሎም እዮም ካብቶም ዝማጎትሎም ዝነበሩ ሓደ ክልተ ሓሳባት ክጠቅስ ኣቦታት ክብል እንከለኹ ድሕሪ ሃዋርያት ዝነበሩ ኢና እዚኣቶም ኣበው ንብሎም ኣቦታት ካብኣቶም ኣቡሊናሪዮስ ዝበሃል ሓደ ጳጳስ ከም ዝበሎ ቃል ስጋ ኮነ ዝብል እምበር ቃልሲ ሰብ ኮነ ኣይብል እዩ ብምባል እግዚአብሔር ወልድ ወይ ከዓ ጎይታ የሱስ ክርስቶስ ክሓብር እንከሎ ስጋ ጥራይ ወሲዱ ካብ ማርያም መንፈስ ኮነ ነብሲ ኣይወሰደን እዩ ዝብል ዘሎ ማለት ብኻሊ መንገዲ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ብመለኮቱ እቲ ናይ መለኮቱ ኣካል ኣነ ኢሉ ዝእመን ዝነበረ ሓደ ኣካል ዳኣይ ነይሩዎ እምበር ካልእ ናይ ሰብ ኣካል እውን ኣይነበረን ብኻሊ መንገዲ ናይ ሰብ ኣካል እኳ ከምዚ ኣቐዲሙ ዝጠቐሶ ፓስተር ሓደ ኣካል እዩ ናይ የሱስ ክርስቶስ ኢልና እቲ ትምህርቲ ናይ ወንጌላውያን ኣብያተ ክርስቲያናት ኣብኡ ይኹን ዳ እምበር እቲ ሓሳቡ እቲ መንፈስን እቲ ነብስን ግን ኣይወሰደን ዝብል ሓሳብ ኣሎ ማለት እዩ እዚ ግን ነብስን መንፈስን ዘይብሉ እንተደኣ ኮይኑ ናይ ነብስናን ናይ መንፈስናን ሓጢኣቱን ጎይታ ክፀውር ከም ዘይክእል ንዑ ከዓ ነቲ ሓጢኣት ከርሕቕ ከም ዘይክእል ገይሩ ይምህር ነይሩ ማለት እዩ ስለዚ ኣብዚ ዝወስደና ማለት እዩ እቲ ካብ ኣምላኽ ድመፀ ኣብ ማህፀን ማርያም ተፈጢሩ ስጋ እንተደኣ ንብል ኮይንና ስጋ ይመፅእ ዘሎ መንፈስን ነብስን ዘይብሉ ዓይነት ኣባሃላ ክኽየድ እዩ ንምዃኑ ክንሓትት ከለና እቲ ስጋ ኣብ ማህፀን ማርያም ከመይ ኢሉ ከም ዝሓደረ መጽሓፍ ቅዱስ ኣይነግረናን እዩ ምናልባት ረቂቕ ኮይኑ ድዩ ከም ረቂቕ ኮይኑ ድዩ ናብ ማርያም ሓዲሩ
ከም ምንታይ ጌርና ኢና ክንትርጉሞ ገብርኤል ወይ ከዓ ናብ ማርያም ክመጽእ እንከሎ ከበስራ እንከሎ ስጋ ድሒዙላ መጽኡ እሞ እቲ ዘርኢ ዳዊት ዘርኢ አብርሃም ዘርኢ ሰብ ዝብሎ ኸ ኣብ ምንታይ ከነእትዎ ኢና ሰብ ተደኣ ኮይኑ ነዚ ዘርኢ ዘበለ ኩሉ ጎይታ ክወስድ ኣለዎ ማለት እዩ ንምዃኑ ኣብቲ ስነ ህይወት ክንሪኦም ከለና ዘርኢ ወለዲ ናብ ደቂ ከመይ ዝተሓላለፍ ውሉድ ናይ ወለዱ መልክዕ ዝሕዘሉ ብመንገዲ እቲ መንፈስን ነብስን ዝወነነ ዘርኢ ኣብ ወለዱ ስጋ ቆሪፁ ብምውሳድ ወይ ከዓ ብምትሕልላፍ ሓደ ወላዲ ካብ ወለዱ ዝወስዶ ነገር ይብሉ እቲ ህፃን ዝህነፀሉ ወይ ከዓ ከም ሰብ ዝቆመሉ ደም ክፋል ናይቲ ስጋይ ማለት ስለዚ እቲ ስጋ እቲ ደም ምክንያቱ እቲ ህፃን ክዓቢ እንከሎ በቲ ዕትብቲ ናይ ኣዲኡ መግቢ ስለ ዝሓልፈሉ ብደሙን ስለ ዝሓልፍ እንደገና ከዓ ናብቲ ናይ ማህፀን ሻምብቆ ዝፍፀም ጽግያት ወይ ከዓ ፈርቲላይዝድ ኤግ እንብሎ ወይ ከዓ ዛይጎት እንብሎ ብባዮሎጂ እዚ ንገዛ እርሱ ህይወት ዝፍጠር ብደም ምዃኑ ከዓ ክንርዳእ ኣለና ግን ከም ዝቀዲሙ ሓወይ ዝበለውን መለኮታዊ ኣሰራርሓ ናይ መንፈስ ቅዱስ ከም ዘሎ ኣብዚ ክንዝንግዕ የብልናን እዚ ሓሳብ እዚ ነቢያት ኣብ ካልኣይ ጴጥሮስ ሓደ ካብ 9 ተጀሚርና ተርእና ያ ካልኣይ ጴጥሮስ ይጠቅስ ዘለኹ ሓደ ካብ 9 ተጀሚርና ተርእና ክንበዩ ከለዉ ሓሳብ ይመፀሎም ነይሩ ኣምላኽ ብሓሳቦም ይዛረቦም ነይሩ እዚ ድመፀሎም ዝነበረ ሓሳብ መን ነይሩ ብለካ ኣሎ ክርስቶስ ነይሩ ኣብ ውሽጦም ነበረ ናይ ነቢያት መንፈስ ናይ ክርስቶስ መንፈስ ስለዝነበረስ ብዛዕባ ክርስቶስ ይዛረቡ ነበሩ ስለዚ እዞም ብምልኦም ናይ ብሉይ ኪዳን ነቢያት ክዛረቡ ከለዉ ሓሳብ ድመፀሎም ዝነበረ እቲ ድመፀሎም ዝነበረ ሓሳብ መን ነይሩ ክርስቶስ ንዕኦም ዝዛረብዎ ነይሮም ሕጂ ጽቡቅ ጌርኩም ስምዑኒ እዚ ድመፀሎም ዝነበረ ሓሳብ ወይ ከዓ ካልእ ዛረባ ሎጎስ እቲ ዝመፀሎም ነበረ ቃል ማለት እዩ መን ነይሩ ክርስቶስ ነይሩ ነዚኣ ጽቡቅ ጌርኩም ተሰሚዕኩምኒ ወንጌል ዮሐንስ 5:39 እንታይ ኢልዎም እተን ጽሑፋት ኣብተን ጽሑፋት ሲ ጽቡቅ ጌርኩም ረእዩ ኣብተን ጽሑፋት ወንጌል ዮሐንስ 5:39 ህይወት ረኹም መሲልኩም ተመራምርዎን ኣለኹም ንሰን ግን ተን ጽሑፋት ብዛዕባ የን ዝዛረባ ጽሑፋት ድብል መጽሐፍ ቅዱስ ካብ ዘፍጥረት ክሳብ ሚልክያስ ተን 39 ናይ ብሉይ ኪዳን መጽሐፍቲ ነቢያት ብዛዕባ መን ዝዛረባ ነይረን ብዛዕባ ክርስቶስ የን ዝዛረባ ነይረን ኩሉ እቲ ታቦት በልዎ ክርስቶስ ይውሽጥ ዘሎ እቲ ምስሊ ክዳን ናይ ካህናት ክርስቶስ ይደሎ እቲ በጊዕ ተሓሪዱ በዓል ኣዳምን ሔዋን ተሸፈኑሉ ክርስቶስ ይነሩ ኢሳቅ ስዋዕ ከሎ ክርስቶስ ይነሩ ብሙሉእ እቲ ብስእሊ መልክዕ ደምፅዎ ብትንቢት መልክዕ ደምፅዎ ብታቦት መልክዕ ደምፅዎ ንመን ዝዛረብ ነይሩ ክርስቶስ ይዛረብ ነይሩ ሕጂ ኣብዚኣ ጽቡቅ ጌርኩም ስምዑ ሉቃስ 24ን 25 ከዓ ፈቅድን 26 እንደገና ሉቃስ 24 ከዓ 44 ኢየሱስ ሞይቱ ምስተሰን ሰብ ኤማውስ ዝበሎም ቃል ትነግረኩም ኣቱም ዓያሱ እተን ጽሑፋት ከተንብብዎን ከለኹም ጽቡቅ ጌርኩም ረእይዎን እተን መዛሙራት ከዓ ከተንብብዎን ከለኹም መዛሙራትን ጽሑፋትን ሕጊ ሙሴ ካብ ዘፍጥረት ክሳብ ሚልክያስ ብዛዕባ ይዛረባ ከም ነበራስ ኣይትፈልጡ እንዲኹም ዓያሱ ዲኹም ኢሉ ስለዚ ካብ ዘፍጥረት ክሳብ ሚልክያስ ዝንበዩ ዝነበሩ ነቢያት ብዛዕባ መን እዮም ብዛዕባ ክርስቶስ ኢየሱስ ቃል በቃላ ሕዝዋ ዕብራውያን 1 ካብ 1 ሳዕ 2 ቀደም እግዚአብሔር ነቦታትና ብነቢያት ገይሩ ተዛረቦም ብዛዕባ መን ብዛዕባ ክርስቶስ بنبيات جرو زعما كريستوس زاريبو حجي كلهم توم نبيات دزارب وزنو برنمنيم قال دمصوم زنبر قال مصلي برأي قال مصلي بحلمي قال مصلي بحساب لو نبرو اتقال من نيرو حساب مايند ني املاك حساب زنبر انتي بحال نيرو لوغوس جونجل وانس حدا بقينا مصاينا مالتيو تاي نبل بمجمريا تبل قال بقدوم تاي نبر قال تاي نبل حجي حساب نبره ابا امرو እግዚአብሔር ጥራይ حساب نبره ويدما مايند سيت نبره اذا مايند سيت كا اذا مايند سيت كنت تقرم اتقال مجمرة قال نبر حساب نبرس اتقال بعد صح املاخ نبره قبلنا نخميزي رئينا اتقال كا تحساب امن نيرو اب እግዚአብሔር ዝባሃል ابز حدا شحن 338 ጊዜ ተጠቅሰ ዝምለኽ ኦብጀክት ዝባሃል እግዚአብሔር አኡ ነይሩ ብለካል መን እዚ ተሐሳብ ወይ ተቃል ወይ ድማ ክርስቶስ እዚ ነብያት ድመጾም ነይሩ ነዚኦም ብዛረብዎ ነይሩ ወሚልና ኦኬ ሕጂ እዚ ቃል ድሕር ዳርኢናዮ ጽቡቅ ገይሩ ኸብርሆ ከሎ እንታይ ዝብሎ ተሎ ታንክ ዩ ወንጌል ዮሐንስ 1:1 ቃል በቅድሙ ነበረ ሐሳብ ማለት እዩ ሎጎስ
اتقال دما أمن أب أملاخ أبي أب እግዚአብሔር بحال أوجب دملاخ أملاخ أوشت نبره اتقال بعلو أملاخ نبره تحسب بعلو أملاخ نبره إذا مجمر أب أملاخ نبره تحسب يلك إذا قال نبلو زلنا لوغوس نبلو زلنا سلك الله بوس كله خير قبلك الله Oh my God Oh my God بو كله خير لك الله وا بو كله دخنا دا قدامي قرنطوس 8:3 نحناس حدا غويتا لنا بو كله زخونه اندي اتبل او قدامي قرنطوس 8:3 قاع 5 نخد ابراهيم 3 اخاب 1:3 تي اتبل املاح قدم نبوتاتنا بنبيات تزارب حجينا بتوراس كله زخونه بو كله زغبره بخريستوس تزاربنا حج بخريستوس كلكم زخونه يزاربنا ابراهيم بخريستوس كلكم زخونه زاربنا لمصحف قرنطوس صحافاي ابزخ ابزق قلب كل خنز لنا له زعما خريستوس يو سس اتقال بهاد له خريستوس يو تحسب نبر ابا امر እግዚአብሔር بهاد له خريستوس يو ወይ ግብረ ሐዋርያት 17 እና 36 ከባቢ نحنا بوينا نقሳቀስ بو كل زخونه ጎይታ አለና ስለዚህ ጎይታ በهاد له እዚ ክርስቶስ በهاد له ቃል ተባሂል له ابا امر እግዚአብሔር አትዝምለኽ አምላኽ ሐሳብ ይነሩ ባዕሉ ኻ እግዚአብሔር ነሩ ብለካለ ጽፎ እጅንግድ كابت زخونة بزيبو زخونة خا يلن بعلوم بزيبو أي حنت تقولي تقول نخمل لنا 15:3 سأشوعات بوي وخوين بتقال كله زحقر زفترة حدا قاب حدا سكعش دشة يخون قال يخون دابل እግዚአብሔር يفتروه بس حقر إبراهيم 10 حدا قاب حدا سكع 3 علامات كلهم بتقال بزي أنت فترن لك الله بز لوجوس بز حسب أملاخ استزرب حسب أملاخين تفترن حجي أبزيات صبق غيركم سمعون قدسان فيري سيريسكم سمعون بزي بايسوس سم هيوت كاو نبرت ابي ابزقال زعبا زارب دلو زعبا لوغوس حجي جنا ايمصنالو بنبيات جيري اب እግዚአብሔር بحسب ملك عدلو بنبيات كبتنبيت ملك عمزاربو دلو اذا قال تبحال دلو بو كله خوينو او ماي جاد اذا قال كايلوس املاخي لو او ماي جاد اذا قال املاخي هو اذا قال املاخي لنا ليوحنس إذا لوجوس تبهذا له حسب እግዚአብሔር نير الناس بعلو እግዚአብሔር يبلكالو كم يجيرو صبق يركم سمعنا حجي صبق يركم سمعنا حجي هيوت فصع فدحمشته تزاريبك ملسينا تاملاخ تبل هيوت او نبرت اب كريستوس وانجيل يوحنس 10 قدام يوحنس 5 اخاب 10 تقلته وانجيل يوحنس 36 وانجيل يوحنس 16 تا هيوت سب امنن يرتا تخكل اب كريستوس اب تقال دبايلو حساب املاخ نيرو نودلنا مالتي التهيوت كبرهان سب نبرت إذا برهان سب تهدل له بعلو وانجيل وهان شو من 10 تقلته أنا برهان نايس برهان نايس أب عالم دل سبيلو السين يورب لك الله برهان أب سلمات حزن مسجد حزن هايلا سلمات كي حزن إذا أنت حرد صبق أنا صح مشارينا اتقال يوحنس إذا لوجوس تبدله ويقال تبدلوس أنت يورب له أملاخ يورب على بلاله كلهم كتصحفيهم مالتي قدام يوحنس حمشته فقد عسرة إلي قدام يوحنس حمشته فقد عسرة عالم فقد 10 جميرهم بينه بتأكيد تحيزا خمزلا نفلتنا نحنا خاتب على الحق يبلك الله نخريستوس كفلت أمورهم ذهبنا نفلتنا كريستوس نسوي لك حقنيا أملاخن نزل عالم هيوتني إذا قال بهال دلو يوحنس السين أبتغى تصل له أملاخي يبلنا له أملاخي يبلنا له أوكي السياس كنبه كله بزعبازي أب السياس تشع مرافق الشدشة السياس تشع مرافق الشدشة تايلنا هتس أنت وليدلنا يو ودي تواهبنا يو حموش تسمع لو قروم قداماي مكار كلا أي برتو أملاخ سالساي أبو زل ألم رابعاي مسفن سلام حموشاي هتس أنت وليدلنا يلو زعب خريستوس ودي تواهبنا شو مخامن يبلنا الله قروم مكار ومخاري برتو أملاخ أو ماي جاد إذا هسأل إذا كريستوس برتو أملاخ بلولو أبزخ أنت نيرو له قال بيرو بلولو بعلو أملاخ بيرو بلولو إذا قالي بلولو برتو أملاخ بلولو هز استوابنا هتاني بلولو نخريستوس حاجة أبزي أتبق يركم دحر دقاء أسميركم اللي يقدسان تبق يركم تسكيرو إذا ميستري كم يجير كم يستر تبلا الله كلا يتميتو 13 شرعي إتي ميستر أملوخو عبي إليك إتو ميستر أملوخوس عبي تخاتاتولوني انتا يتبلت ميستر أملوخو عبي يقول كله نسو كريستوس إليكا بمنفس بسقا إليكا تقلته شو ليشان تبحيز الله بسقا تقلته بمنفس صدق بملائكتي
ተራእየ ኣብ ኣሕዛብ ተሰብከ بعالم تأمن بخبري عرقة إذا مستر إليك إذا مستر إليك حجة أبزي صبوق يركم سمع عند اللي بسجا تقلت إلي جمير واد الله صبوق يركم سمع عن حجي إذا مستر مسرة تويتنا كريستنا مستريا كريستوس يسوس بسجا أبز عالم زي أي تقلت أنزبل مهرو أجان تاو مخانو كرجع قلت ألنا خلو أب قدام يوحنس 4 كاب حده كساب 4 دقي حساون حقنيان منفس تفلطو بزيو نوستيزم زبحال تمرت مسل زنبره بسغاي مصل صبوق يركم سمعني سغا رخصي بسغاي مصل منفس تغليص زبل مهرو سلا زنبره دقي حسوتن حقن بزيكم تفلطو يسوس بسغا كم زمص زي امن مهرو بملؤ كاب املاح ايكونن ابن قدام يوحنس 4 كاب حده كسا 4 سلز مسرت بيت كريستيان يسوس هو بسغا مصيو إلنا إنا نأمن مالتي سلازي قال كام ناي مريم حتياتنيا بهاري اي تقافلن نخبلو منفس قدس عبد العليا زطلله نتأمه صنا زلو زرئي نخنصهيو زبل حسابنا الله مصحف قدسناون منفس قدس نتي كاب ادم زورسته زي صريه زرئي ناي سب نعو خنص زبل قال املاخون يلن وسخابيلوم كا نزرء من صح مالت ግን نماريام من صح مالت ايكونن كميسي أدماء بحر مريم كنت زخيل بجبر مسكلن بعيو بيزانة لهم كا يفلاليو مالتي سلزن مريم كابت زرعة يفليوا قال أصبات جن بيكال أملاغتا حتيات بسبب أي سلزن محلالف سلزي مريم نزر ود تبعتاي أي تراخبتن نتي زر ود تبعتاي مالت مسيوسيف سلزي تراخبت مغنياتو زحلف أوان تقيسنا نيرنا دنجل كتأنس يا أخي بلنكله تا دنجل برقص أب يوحنس أب إساياس معرف شوعته 14 زلا قانقو أبرايستي تا بيتولا تبلن علما تبلك قال بزح تكراخر انت خونت نساقن قال نقالا أب ماتيوس معرف حادة تا دنجل سب أي زي فلت السبيتي غرزو قال مخانا بنتصور ماتيوس نعو عملكيتو خمد الزارب حلف أوان إينا نيرنا ኮይኑ ግን መንፈስ ቅዱስ ምጽላሉ ኣብዚ መንፈስ ቅዱስ ምጽላሉ ንዘር ማርያም ምጽሐ ዘይኮነ ንዘር ማርያም ከንጽ ዘይኮነ ንሎጎስ ወይ ከአት ንዘል ዓለም ዝነብር ወደ አምላኽ ምዘር ማርያም ንምሕባር ንምልካት ከሕብሮም እቲ ዝነብር ዝነበረ አምላኽ ወልደ እግዚአብሔር ምዘር ማርያም እንተ ከሕብር መንፈስ ቅዱስ ኣብዚ ጽላልናቱ ኃይልና እግዚአብሔር ካኹም ከም ዝነበረ نرئي وزحاز دغفو حسابيو مغنياتو تحاتيات مستفد سما اب جنت ادم تتوقسي حلافنت دوسده ادم سلازخونه بز منقد زخاز دغفلو مالتي سلازم باري ويتا كاب مريم كاب سغا يوسدن تدان بلكينا زرئنا يسبيبولن كنبلينا بمسرت يوحنس معرف حده فقد 10 حده خمزبلو نابتوم ناتو مصئ ايتقبلوا ونزبل اتوم ناتو استبالو وغناتو ايكونون كنبلينا مالتي اتوم وغناتو immediate بزخونه منقدي ايوداويان እንደገና አንحنا ደቅ ሰባት ኩሊና ካልግ እነዚህ መርጥዓታት ዝንታ ያለና ከምዚ ፓስተር ተቆሶ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 10 ፈቅድ 15 እታ እግዚአብሔር ንመጀመሪያ ዝሃባ ተስፋ ርእስ ተመን ዝጭፍልቅ ክርስቶስ ምዃኑ ክንፈልጥ ክንከላለና እታ ቃል ንቃላ ብዛዕባ ርእስ ተመን ዝጭፍልቅ ንሱ ከዓ እቲ ዘርኡ ካበይ ምዃኑ ክዛረብ እንከሎ ከምዚ ይብል ቃል አምላኽ አሞንጎሃን አሞንጎዛ ሰበይትን አሞንጎ ዘርኢኻን አሞንጎ ዘርአን ከዓ ጽልእ ተክላለኹ ንሱ ርእስኻ ክጭፍልቅ እዩ ንስኻ ድማ ሸኾን ክትነክስ ኢኻ ክብል እንከሎ ጎይታ ናይ መጀመርያ ተስፋ ሂብሎ እጅን ረአዮ አሞንጎ ዘርአ ይብላሎ እዚ ክብል እንከሎ ታ ሰበይቲ ኣብቲ እዋንቲ ብርግጽ ሔዋንያ ነይራ እቲ ኢሚዲየት ኮንቴክስት ክንሪኦ ከለና ሔዋን እኳ እንተኾነት ፍጻሚኡ ግን እቲ ተስፋ ኣብ ማርያም ከም ተፈጸመ ከምዚ ፓስተር ክጠቕሶ ፀንሐ ኣብቲ ዝርዝርቲ ከኣቱ ኣይደልን ማለት እዩ ምዚ ተኣሳሲሩ ንሪኦ ግን ብዛዕባ ዘርእታ ሰበይቲ እንተ ዳርኢና ዛት ዘርኢ እንዳበዝሐት እንዳተተክአት እያ ትኸይድ ኣብታ መጀመርያ ንሔዋን እኳ እንተተባሃለት ዘርኢ ሔዋን ቃኤል
ርእሲ ሓው ኣቤል ክጭፍልቕ ኢና ርኢና ነብርሃም ተዋሂብዎ ዝተስፋ ንይስሐቅ ተዋሂብዎ ዛ ዘርኢ ንያዕቆብ ተዋሂብዎ ዘርኢ ኣብ መወዳእታ ግን ነቲ ሓደ ዘርኢ ንወዱ ንየሱስ ክርስቶስ ክዛረብ እንከሎ ይዛረብ ንሱ ከዓ እቲ ሓደ ዘርኢ ካብዛ ሰበይቲ እዚኣ ዝውለድ ዘሎ ማለት ስለዚ ወዲ አብርሃም እዩ ወዲ ይስሐቅ እዩ ወዲ ኣዳም ምዃኑ ነጊርና ኣሎ ማለት ስለዚ ዘርአ ኣይወሰድ ማለት ዘርአ ኣይወሰደን ማለት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብታ ኣደ ዘርአ አብርሃም የብሉን ክንብል ኢና እቲ ኣብ ገላትያ ምዕራፍ 3 ዘለኻ ምስኡ ኣይከዓይን እዩ ካልእ ከዓ ኣደነት ኣደ እንተደኣ ክትበሃል ኮይና ማርያም ብዘይ ዘርኢ ክኸውን ኣይክእልን እዩ ኣደ እውን ኣይኮነትን ክብሉ እውን ስለ ዘይክእሉ ኣብዚ እውን ንዕኡ ክነተክረሉ ይግባእ ማሪ ሎጎስ ወይ ከዓ ወልደ እግዚኣብሔር ካልኣይ ኣካል ስላሴ ኣብ ማህፀን ክሓድር እንከሎ ንክመስል ወይ ከዓ ንምክራይ ዘይኮነ ትክክል ካብ እዲኡ እቲ ክውንኖ ዝግብኦ ዘበለ ኩሉ ብዘይ ሓጢኣት ወሲዱ እዩ ዘመድና ምዃኑ ሰብ ምዃኑ ካልእ ናይ ዕብራውያን ፀሓፊ ብግቡእ ጠቂስዎ ከም ዘሎ ኣብ ዕብራውያን ምዕራፍ 2 ተዳርኢና አብርሃም ፍቅድር 14-17 በአርሲ በሐቅ ንዘር አብርሃም አልዓሎም በር ንመላእክትስ አልዓሎምን ይብል እዚ ቃል ንቃሉ እንታዩ በሐቂ ካብ ዘር አብርሃም ዘር ወሰደ ማለት እዩ እቶም ሙሉድ ብደምን ብስጋን ካብ ዝሐብሩስ እቶም ሙሉድ ካብ ዝሐብሩስ ብሞቱ ነቲ ሓይሊ ሞት ብኢዱ ዝሓዘ ምእንቲ ክስዕር ንሱን ዲያብሎስ እሞ ነቶም ፍርሓት ሞት ብዘሎ ዘመኖም ببارنت تحيزون نور كلاتهم حرام انتخصهم يلو نسون بو حبرهم بينا يا حبير بدم حبيروهم بسقا حبيروهم بتسب كبلوز قبو نجر كله حبير سلازو قويتانا زرع ابراهامي وجنا ابراهامي سمنة ابراهام كا نسو دمن سقان الله مالتي حساباتي نمحيص ارم بارتا زرعي امونغو خان امونغو زا سبيتن إلو وزلو يسوس كي تحاسبه بهاور زمص يكون نفس وكف زرقታት بيساق دي مصيو بيعقوب دي بابراهام دي اندات اساسره زر ازي ناي سب زرق خم زلو يرينا ناي سب زرق زلو د امبر ጎይታ ካለ حديث ስጋ ለቢሱ አይመጽን እግዚአብሔር حديث ስጋ አይፈጠርን ግን አምላክ ይብለሎ አብተን አርባዕተ ወንጌላት አምላክ ምዃኑ በሰለስተ ነገር አርኢና ቀዳማይ أملاك ترايكو جبرو زخيل جيرو السخاء حتى حدق نيرو ماركوس كلتا تاريخما كاب حموش شخص شو عته حتى كات حدق الكائن سبلو انت إلو ايوا بجيك أملاك حتى حدق إلو يس إلو أنا حدق خيل إلو حتى حد لقوا شو عته كسرسن شو عته نتا منزري سبيتو نتعرف على أملاك تعزولو حتى حدق الكيلو حتى حدق زخيل اجزي أبير تراي هلا يتي كرسوس أبتنا 4 وانجيلات يملخ نيرو يسجدوا نيرو كماتيوس كلتا كاب 10 حاجه جميركم سب اسجل مصيوم فغم يلوم سغدوا ليبل ماتيوس 10:33 بحق اذا قد املاك يلوم سغدوا يسبلنا غبره حوارات 28 بعد مريم مغدلاويت مصين كاب 33 مستسئ سغدالو يسبل املخو يقبل نيرو قدما انت لكم حتى تحدد كلا املخو يقبل نيرو بعلو ساسيت نطبي او انجيل يوحنس 55 كاب 23 كاب تاريخهم انت يدبل كم تنغزي ابير املخو زغبو نعاي كم تنسو خبر زغبو نعاي كا ابو زغبو ودمتان كقبل يفلك حجي بزعبازي قال انا نزارب زلنا اذا قال تبعله يزخلو حجي نافتي تمرتي كنمص سوري قداماي تميته 13 شيء ثاني انتوي حجي نافتي تمرتي كنمص اذا قال تبعله زلو very serious عن حجي قدسان كام دنجل مريم سغا وسيدو اي وسيدن زبل إذا قال لي سيلك بزعبا قال الزارب دلو قداماي املاخي لك كلا اي كل بو خويني لك فقد خل اف ثلاثه رابع اي هوت ولا تحقني هوت او يعدل لك فقد 4 افقد حمش برهان ولا او يعدل لك افقد حمش እንደገና ጻልማት حيزوني لك كم دي ايلو خزارب صنيحو ازي ابا امرو حساب زنبره سيلك كدحنك مصمتان سغا خوينو وبلك قالو 14 اتقال ستا خوينو باعلو سغا خوينو بليز انجيل يوحنس 14 إلى انت قال سيب لك قالو انت ينيرو لك قالو اب حسب املاك ترى ينيرو ازي 30 بولي كده مصحف تصحف كله اب حسب املاك ترى ينيرو
كفطر كله أب حسب أملاخ طريق نيرو بأف أملاخ طريق وصل نيرو كزرب كله مدري فطر كله جزء أبير النبيات كأب أمرهم طريق وصل نيرو حجي جندك سبعة كده حنسي لك زي الحين مستسعنا سجاخ لبس نيرو ويلك كده حين متان سجاخ لبس نيرو سلهزي إذا قال لي لك أو إنجيل يوحنا حدا عسات ربعته سجاخوني وإنجيل يوحنا حدا عسات ربع حجي سجاخوني لك البعلو بيري سيرس كم يجي سجاخوني هم تسألكم كم يجي سجاخوني هم تسألكم وإنجيل يوحنا حدا عسات ربعته صحافة لي بليز أوه ماي جاد لو مشت دخلنا سبرهان حزب وطي قبض بس يس اتقال سجاخوني سجان حق المليء وحجي انت كويني سجاخوني نزبل حطو انت كويني سجاخوني أم مدري سجاخو زخاله بسجوء كل سب رخص لزخانه آمين سجان تخوينو خوينو كدحن حدا قوزد حن تسعناه رومي 3:13 كسع 16 سجوء كله نا أدم سلزخانه أستوعلو حجي أستوعلو بزيا قدام أي قرنطس 10:35 كاب 37 بوست جور لي قدام أي أدم إبلكا كاب حمديو انتايو سجوء أكون عندي من فوق أملاك سجوء دحراء أدم جن كاب سمايو ما تأتلكم ده حجي بوست جوروا دحراء أدم جن كاب سمايو كما تأكل إبراهيم كنت 10:4 خبر هالكي تصبق ميره تصبق لكم سمعوني جن هو قدامي أدم كابي إلكا كاب حمد سجوء تدحراء أدم جن كاب سماي بوست جور لك قدامي قرنت 10:5 قدامي قرنت 10:5 كاب 37 اوكي اتقال بعلو ابراهيم كزارب كله كريستوس نابز عالم كما تقولوا تايلو زاريبو سغا اداله خلي معرف سغا ناي مريم سغا ينيرو سوز غويتان ناي مريم سغا يمعرف اتي وصين لو خميو غويتا يسوع كريستوس اتقال بعلو سغا خوين اي ناي قال لوقاس 1:38 ملأخ مسيو تزاريبوا نمن ندنجل مريم كما غير خوني مسبلته حيل تلعل كصلل كيو إلو قال تزاريبوا إذا قال مستزاربا آمين مسبلت اتقال بعلي أسقا خوينو إذا زرد الله قال ملأخ تزارب وزن نبرو قال مني لكم زعبا كريستوس نبي عد تزارب وزن نبرو حساب كونهم زعبا كريستوس اجزي أبير يخون دابل الزارب وزن نبره نخريستوس صبو غيركم سمعن اجزي أبير يخون دابل الزارب وزن نبره دفتروا نبره من نيرو كريستوس نبي عد تزارب وزن نيرو كريستوس تملأخ تزارب وزن نبرو زعبا كريستوس مستزاربا آمين مسبلت اتقال بعلو بحسب ملك عبد أبير زنبره اتقال بعلو سيلكا سقا خوين كريستوس فطور أيقونن كين الجاجة قالوا سي حدا 10:5 كريستوس فطور أيقونن كريستوس تأمر كل نجار يتأمر بيوسف ود ديمولارات أيقونن كمارام سقا ديموسادي وين تأمر بود ترى يكون بقال وين تأمر بسبعة ترى يكون بسبيدوني تأمر everything نايس كريستوس تأمر تقبل تقينه بر تأمراته ودس لزي وددت كابخ أوسيدو كابتي وسدن كابتخ أوسيدو كم تأمر تيله دنجل كتسأنس تخيل أبدي سبعة كتولد يا زيد خل أبزيئة لحد أتقال بعلو سقا خونه دبل لحد أنتنا أما بعد إبراهيم بمنتهي توصل 10:4 إبراهيم كنت 10:4 دلوس يا بخمي الطقس تدعيلنا قدامي يسوس كريستوس سغاز لبسه مخنيات እግዚአብሔር ዝባሃል نعنا እግዚአብሔር ዝባሃል መንዩ ክገልጸልና ይስጋ ለቢሱ መጪ ኢየሱስ ማለት በስጋ ተገልጸ እግዚአብሔር ሙሉ በሙሉ ፐርፌክት ጋድ ኤን ፐርፌክት ፐርሰን ብሎ ነው ሆሚዩ መጽሐፍ ክዛረብ ኮሎ ካልአይ ቆሮንጦስ 4:4 አምላክ ናይዛ ዓለም እዚያ እቲ ምስሊ ናይ እግዚአብሔር ዝኾነ ስምዑኒ ملكنا እግዚአብሔር ምስልና እግዚአብሔር ቅርጽና እግዚአብሔር ሐሳብና እግዚአብሔር ዝኾነ ኢየሱስ ከይግለጸሎም ሰባስ አእምሮም ዓወሮም ይዝለክ መንዩ ክርስቶስ ማርያም ድንግል ማርያም ንጾታት ዕሸል እኳ ክትውስን ተዘይከዓለት ኣብቲ ተስብእታዊ ባህሪ ክርስቶስ ግን ኣበርክቶ ዝበሃል ኣይነበራን ክንብል ኣይንኽእልን ኢና
ኣደስ ስለዝኾነት ኩሉ ብኩሉ ምስኡ ዝተሓሓዘ ነይሩ ወይ ወዲ ኣምላኽ እቲ ሎጎስ እንብሎ እቲ ቃል ብመጀመርያ ነበረ ዝብል ኣብ እንቋቑሖ ማርያም ይሓዲሩ ኣብ እንቋቑሖ ማርያም ይሓዲሩ ናይ ሰባ ፈጣጥራ ክንርኢ ከለና ኣዳም ኣብዛ ዓለም ክመጽእ እንከሎ ሰብ ስለዝኾነ መልክዕን ምስልን ናይ ኣዳም ንትውልዲ ዘበለ ኩሉ ተሓላሊፉ ናብ ሴት ተሓላሊፉ ኣዳም ንሴት ክወልዶ ከሎ እቲ ዘርኢ ሴት ካብ ኣዳም ክመጽእ እንከሎ እዚ ብምልኡ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 5 ፍቅዲ 3 እንታይ ይብል ኣዳም ድማ 130 ዓመት ገበረ ከም መልክዑ ከዓ ንዕኡ ዝመስል ወዲ ወለደ ስሙን ሴት ኣውጻሉ ስለዚ እግዚአብሔር ካል ኣዳም ኣይፈጠረን ሓደ ኣዳም ዝፈጠረ ትውልዲ በኣዳም እንዳፈረ የመጽ ማለት ሴት ብመልክዕን ምስልን ኣቡኡ ተወሊዱ ምስ ኣቡኡ ሓደ እኳ እንተዘይኮነ ብዝሕ ዝበለ ተመሳሳልነት ግን ኣለዎ ማለት ማረይ መልክዕ ኣምላኽ ኣብ ኣዳም ከም ዘንጸባረቐ በተመሳሳለ መንገዱን ኣብቶም ዝቁጽሉ ወለዶታት ዘበለ ሁሉ እቲ መልክዕ ኣምላኽን እቲ ዘርእንኩም እንዳበለ ይተሓላለፍ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 2 ተዳሪናዮ ካብ ሓደ ስጋብ 3 እግዚአብሔር ናይ ምፍጣር ስርሑ በታ 7ይቲ መዓልቲ ፈጺምዎ እግዚአብሔር ሓንሳ ኣዳም ዝፈጠረ እግዚአብሔር ፈጢሩ ስለዚ ሓድሽ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ናይ ኢየሱስ ክርስቶስ ስጋ እግዚአብሔር ክፈጥር ኣይክእልን ስለዝኾነ ኣብ በእዋኑ እግዚአብሔር ሓድሽቲ ነፍሳት ኮነ ሓድሽ ፍጥረት ከም ዘይፈጥር ጽሑፋትና ይነግሩና ኣለው ዘፍጥረት ምዕራፍ 2 ፍቅዲ 7 ብዘይካ ኣዳም እስትንፋስ ህይወት ኡፍ ዝተባህለሉ የለን ኣፍንጩ እስትንፋስ ህይወት ኡፍ ተበለሉሞ እቲ ሰብ ህያው ነፍስ ኮነ ይዝብ ስለዚ እቶም ምስ ማርያም ዘራኽብ የብሉን ዝብሉን በአረይ እግዚአብሔር ሓድሽ ነፍሲ ይፈጢሩ ዝብል ዓይነት ኣባሃራ ስለዘለዎም ካብዚ ሓሳብ እዚ ኣዝዩ ዝማሕደገዩ በዚ ንብሎ ዘለና ማለት በአረይ ትስብእታዊ ባህሪ ክርስቶስ በአምላኽ ተፈጢሩ ኣብ ማህፀን ማርያም ከም ዝሓደረ ዝሕብር ጉጉይ ምዃኑ ካብ ማርያም ካብ እንቋቑሖ ኣብኣ ሰብ ከም ዝመፀ ተኾይኑ ከዓ እዚ እንተዘይኮይኑ ጎይታ ከም ዝሓወይ ዝበሎ ምስ ደቂ ሰብ ዝህልዎ ዝምድና ደኣ ኣብ ምንታይ ኩሉ እዩ እንታይ ከዛምደና እዩ ካልእ ዓይነት ሰብ ድዩ ብርግጽ ካልእ ዓይነት ዘብሎ ነገር ኣሎ ግን ካብ ሚእቲ ሰብ ምዃኑ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እቲ ሰብ ዘበሎ ኩሉ ባእታታት ወሪስዎ ኣሎ ማለት እዩ ገለ ግን ክርስቶስ ምስ እስራኤል ምስ ደቂ ሰብ ዘሎ ቀጥታ ርክብ ሕጋዊ ደኣ እምበር ስጋዊ ኣይኮነን ዝብል ከዓ የስምዑዮም ምስኡ ማለት እዩ ስለዚ ክርስቶስ ሕጋዊ ወዲ ማርያም ሕጋዊ ወዲ ዳዊት ሕጋዊ ወዲ አብርሃም ከምኡ ከዓ ሕጋዊ ወዲ ኣዳም ይብል እዚ ግን ምስቲ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 3 ፍቅዲ 15 ዝተቐስናዮ ናይቲ ትንታነ ናይ ዝቃል እዚ ምስኡ ብፍጹም ዘይኸይድ እታ ሰበይቲ ነቲ እንቋቑሖ ዘይተበርክት ተደኣ ኮይና ደኣ እሞ ከመይ ኢየሱስ ዘርእታ ሰበይቲ ክበሃል ኣብ ማቴዎስ 1:23 ተነቢቡልና ሉቃስ 1:32 እውን ከምኡ ይብል ኣብ 1:23 ዝሓወይ ዘንበባ ኣነ እውን ተንበብክዎ እነሆ ድንግል ክትጠንስ ሕጂ እንታይ ትኸውን ዘላ እዛ ድንግል ትጠንሶላ ክትጠንስ እንከላ ከዓ እቲ መስርሕ ናይ ጥንሰትን ናይ ጽጌትን ኩሉ ክስራሕ ማለት እዩ እንደገና እውን ክትወልድ እያ ፀኒሳቶ ጥራይ ዘይኮነት ክትወልድ እያ ስሙ ከዓ አማኑኤል ክበሃል እንደገና ናብ 1:31 እውን ሉቃስ እንታይ ይብል እነሆ ክትጠንስ ክልቲኡ ንርአዮ ጠኒሳቶ ክትጠንስ እታ ድንግል ወዲውን ክትወልድ ወዲ ወሊዳቶ ጥራይ አይበለን ምናልባት እግዚአብሔር እዚ ናይ ኢየሱስ ክርስቶስ ሂማኒቲ ወይ ከዓ ትስብእት ኣብ ማህፀን ፈጢርዎ ነርቶ ትኸውን ወሊዳቶ ጥራይ ምበለ እዚ ቃል እዚ እታ ሰበይቲ ነቲ እንቋቑሖ ዘይተፍር እንተደኣ ኮይና ከመይ ኢሉ ድንግል ክትጠንስ ዝበሃል ፈሪያቶ ጽጌት ተፈጢሩ ማለት እዩ መሰረት ዝመላኸታ እዚ ካብ ማርያም ትጽቢት ዝግበረላ ነቲ ህፃን ምውላዳ ፀኒሳቶ ወሊዳቶ እዚ ኮንጀክሽን እዚ እንታይ ጀስቸሽን ዝበሃል ሙሉእ ናይ 9 ወርሒ ኣብ ማህፀና ነይሩ እቲ ኩሉ ደም ከዓ በእቲ ኩሉ መግቢ ከዓ ብደም ይተሓላለፍ ነይሩ ማለት እዩ ስለዚ ኣብ መንጎ ጥንሰትን ውልደትን conception and birth ፍልልይ ኣሎ ክልቲኡ ሓደ ይኮነን ኣነ ናይ ባዮሎጂ ተማሃራይ ነይረ ኣብቲ ናይ ሻምብቆ ናይቲ ማህፀን ኮንሰፕሽን ይፍጠር ይብሉ እሞ እዚ ከዓ እቲ ጽጌት እንብሎ እዩ መጀመርያ
ፅጌት ምስ ተፈጥረ ወይ ከዓ ድቂ ምስ ተፈጥረ 9 ወርሕና ማህፀን ኣብ ማህፀን ኣዲኡ ክገብር ክኽእል ኣሎ እቲ ኩሉ መግቢ ካብቲ እዋንቲ በቲ ደም ናይ ኣዲኡ ድተሓላለፎ ማለት እዩ ስለዚ እምበኣረይ ክሕፅሮ ማርያም ንክልቲኡ ከም ትገብር ትንቢት ተነጊሩ ነይሩ ክትጠንስን ክትወልድን ከም ምዃና ኣብ ሮሜ ምዕራፍ 1:3 እንታይ ኢልዎ ኣሎ ብዛዕባ ወዱ ብስጋ ካብ ዘርኢ ዳዊት እተወልደ ብስጋ ከም ተወልደ ካብ ዘርኢ ዳዊት እቲ ስጉኡ ካብ መን ካብ ዘርኢ ዳዊት ንኸምስል ኣይኮነን ፅሒፍዎ ዘሎ እንደገና ናብ ጢሞቴዎስ ምዕራፍ 2 ጢሞቴዎስ 2:8 ነቲ ከም ወንጌለይ ካብ ዘርኢ ዳዊት ዝኾነ ካብ ሙታቱን ዝተንስአ ኢየሱስ ክርስቶስ ካብ ዘርኢ ዳዊት ንምሰል ኣይኮነን ተጻሒፉ ዘሎ ማርያም ናይቲ ትስብእታዊ ባህሪ ናይቲ ሂማኒቲ ኢየሱስ ናይ ሓቂ ዳእምበር ናይቲ ኣምላኽ ትስብእቲ ዝፈጥረሉ መትረብ ኣይኮነት መተሓላለፊት ኣይኮነት ትዝብለኩም እዩ ኣቦታት ኣብቲ ትምህርትቶም ደይዝም ዝበሃሉ ንኸምስል እዩ ከም ሻምብቆ ዳይ ሓሊፉ እምበር ካብ ማርያም ምንም ዝኾነ ርክብ ኣይነበረን ኢሎም ዝመሃሩሉ ማለት እዩ ባረይ ኣምላኽ ብዕዮ እግዚኣብሔር ኣቦ ኮነ ብግር መንፈስ ቅዱስ ንንቋቑሖ ማርያም ከም ዝፀገየ ዝሕብር ዝኾነ ዓመት የልቦን ዝፀገየቶ ማርያም ኣብ ክንዱ ወልደ እግዚኣብሔር ኣብ ማህፀና ምስ ሓደረ ማርያም ብዘይ ሰብኣይ ብዘይ መለኮታዊ ፅጌት መንፈስ ቅዱስ እውን ቦታ ናይ ሰብኣይ ኣይተክእን እቲ ኣብ ማህፀን ዘሎ እንቋቑሖ ኣብ ትሕቲ ሓለዋ መንፈስ ቅዱስ ግን ምስ ኮነ ወሊዳቶ ማለት እዩ ስለዚ በዚ መንገዲ እዚ ክንሪኦ ንኽእል ኢና ኢየሱስ ክርስቶስ ወዲ ማርያም ንሆ ድንግል ክትጠንስ ወዲ እውን ክትወልድ እያ ስሙኻ ኣማኒኤል እዩ ኣማኒኤል ከዓ ኣምላኽ ምሳና እቲ ኣምላኽ ምሳና ሓዲሩ ኣማኒኤል እዚ ኣምላኽ እዚ ምስ ኣብቲ ኣወላልድኡ ብስጋ ዝተዋህቦ መንነት ስለ ዝኾነ ወይታ ኢየሱስ ክርስቶስ ካብ ማርያም ፍጹም ዝኾነ ደምን ስጋን ብዘይ ሓጢኣት ኩሉ ወሲዱ ዝብል ኣነ እውን እምነት ኣለኒ የቐኒየለይ ዕብራውያን 1:1-3 ቀደም ነቦታትና ተዛረቡ ብነቢያት ንዓና ግና በቲ ወራሱ ኩሉ ዝኾነ ስበለ ናይ ባህሪኡ ነፀብራ ባህሪኡ ክገልጽ ዝመፀ ናይ እግዚአብሔር ባህሪ ከርኢ ዝመፀ ክርስቶስ ኢየሱስ ገይሩ ተዛሪብና ይዝብል መጽሓፍ ቅዱስ ቆሎሲ 1:15-16 ክርስቶስ ናይ ኣቦ ምስሊኡ ክገልጽ መጪ ይዝለና መጽሐፍ ቅዱስ ወንጌል ዮሐንስ 14 ካብ 9-10 ነቦሪኤና ምስ በሎ ድድዩ መን ሽሙ ፊልጶስ ታኢልዎ ንዓይ ድረአየ ነቦረአየ ኢልዎ ንዓይ ድረአየ ነቦረአየ ኢልዎ ክርስቶስ ኣብ ዝመሬት ደኣሞ እሞ ብኸመይ ትገልጾ ደኣ በዓል ዕብራውያን 2:14 ደሎን ምስ ሮሜ 8 ካብ 1:4 ደኣ ብኸመይ ተሓይስካ ትገልጸልና ዝብል ሕቶ ቬሪ ሲሪየስ ከማ ጽቡቅ ጌርኩም ስምዑኒ ኢየሱስ ክርስቶስ ስጋ ዘለበሰሉ ካልኣይ ምኽንያት ዘድሕን ስለተሳእነ ጽቡቅ ጌርኩም ስምዑኒ ኣብዚኣ ጽቡቅ ጌርኩም ስምዑኒ ኣነ ንስኻትኩም እንደቂ ሰባት ሮሜ 2 ኣዋትኩ ሮሜ 5:12 ሮሜ 5 ካብ 17-19 ቶም ትጽሕፉ ቅድም ትሰንድዎ ካልኣይቲ ቪድዮ ተመሊስኩም ጽቡቅ ጌርኩም ጽሕፍዎ ኣዋትኩ ጽሓፍዎ ኣጽንዑሉ እንታይ ኣትብል ተቓል ኣዳም እብለና ክብድል ኮሎ very serious سمعني كبدل كله كجاجة كله أي تبلع كابتبالت كبلع كلس بتعمل حزن كنقرأكم أو خينا مسوء بدلنا يدك كلاي قرنطوس حمشاي معرف كاب 10 تخساب 10 شون أم ببامسا سنده ولا أفتحت أدي قصور له زنبرة جزي لك تحت أدجن قصور نيروني أدم حت أدجن لك بديلهم لك ولا زي نبور سوات بديلهم لك نحن نبرنا إنه بحت أت أنا ستنيلو أما حت أنا دي دول ولا حت أتنيا من السماء إذا أتوا بحلنيو بدومو ويبمنفوسو كنا يزرع أدم سبوا غيركم سمع حلو نوصل زغني من السماء إذا أتوا تدي كل زرع أدم هالنوسا لذي نحن أدم كبدل كله بدلنا لك أدم كقطع كله تقطعنا أدم كبار كله تبارينا أبحق أخونا كله غيرنا يدك كم لوي كيما تأخذ أبحق أبراهام كوينو 10 ذهبه أبا أمرك زي أبيكم قم التأتي نحن أبا أمرك أبا قطع تراك زي أبير أوش تقدم كوينا بدلنا لك لذي كلهم حتى يوم كبر أملاك سئنهم ولا حد عدد تمت إساس 5 10 شهور ولا حد يلن شعوك زي أبير تاكم زي جبرة تمت إساس 5 10 شهور مرأيه تمت إساس 5 10 شهور رأيه ربي 3 رأيه مزمور داوود 114 رأيه ترى مثل استعصاد له ساعة ولا حد زاد حنيلن ولا حد صادق إلن
كلهم حتيهم كبر أملاك سينهم مالت سخيرهم زميهم سريقهم ما يكونن نو أبي أوشت أدم كوينهم كلهم كابتايت له اعتبار بلع نحن كلنا حتياتنيا تتبعنا أدم بمنفوس يكون حتى أسرح تصبق يرقص معنا أدم بسجوي مجمري حتى أسرح أنت بسجود صراحة حتى منفوسه أركسوه وما يكمل تقال تودي أدم كابك زي أبير تفدي حبرتها ينبرهم سجى أبير برسجوا نيريو إذا عمت أني سجازي بدم داته محلالفه منفس داته محلالفه أبانا نتحو عمت أني سجازي لنا كلنا فلاش النبلو FLES زي سين نيتشر النبلو أبصب كله حليفه مالتي نفسه كله حليف كله نام مريم قبلك الله سبب يعني جرك أبونا عندنا اللوا زر اللوا عليه اللوا كم الدخان كم الدية بتصيرك الدستيا كمان أبتنا إنجليش أما نجزم يزبل تكون موتينا كابوزحات حنتيا صدق أملاخ يبرد إذا كل زخون الله كم محرت أملاخ تلا عليه يزبلك شوفوا لا أمر يا حجي خالد يجلس للزارب حزني سلازم داته محلال في متي مالتي داته محلال في ده كل عمت أني يسبوا عمت أني كله سلازي صبق يركون سمعني كريست زي أبير أملاخ انتهي دليل حجي انتهي دليل زي أبير منفوسنا تأسف لايكونس منفوسنا تها نفسنا تها سجودنا تها ندك سبات كبجوز خيل دليو سو እግዚአብሔር ክገብሮ ዘሎ ወንታዩ ነቲ ሰማያትን ምድርን ዝፈጠረሉ ንነቢያት በሐሳብ መልክዕ እንዳለአኸ ደነበዮም ንመላእኽቲ እንኩም እንዳበለ ተዛረቡሉ ዝበሎም እቲ ቃል እንታይ ገይርዎ ስጋ ኮይኑ ባዕሉ እግዚአብሔር እኮ ይሰብ ኮይኑ ቆብዲ እኮ እናንብል እግዚአብሔር ሰብ ኮይኑ ባዕሉ እግዚአብሔር ሰብ ኮይኑ ስለዚህ እቲ በሐሳብ መልክዕ ጥራይ ዝነበረ ሎጎስ እንታይ ኮይኑ ስጋ ለቢሱ ባዕሉ أبزي أتصبق يركم سوعني حجي تصبق يركم سوعني أبراهيم كنت 14 شندلاتكم حتى قبرها لكم أنت أتبل تعال مسيدكم يسوس كريستوس سيب لك أحواتين من بالي حفرا تمزق قدوسن تزقدسن كاب حدا أم مسبلة يسوس كريستوس لك قداماي نتي زمانه ملوء سلطان حزولو سلطان نيموت حزولو سيطان متان كسعره كلايك أفتحت الجزءات سيطان دلو زراء أدم بمولهم صبق يركون سمعني كاب جزءاتو بحاجات ملك عزاتو نتع كوتو أميلو كريستوس يسوس بسجان دمن حبرهم صبق يركون بسجان دمن حبرهم تبلا سمر الله تامات قبل هالكاي بسجان دمن حبرهم ما بدنا خبر هالكاي إذا همنتك صبق يركام صناعة صبق تيولوجي اسكي بسجان دمن حبرهم تبل حزوها تاماتي بسجان ده من حبرهم تبلت يا مالتي خبرها لكم انتهينا أملاخ بعلي إلنا يو فتأربع علي إلنا يو عن توي دسجدوا لي إلنا يو عن توي اجي انتهي مالتي ده بسجان ده من حبره رومي بلنا عرقي حج رومي شو منت كاب حدا جمرة خم بالكاء زي أكلير تكونوا لكم يا بزيها كلها أبزيها خطا على ليها رومي شو منت ودسان بزقات أمزيد بليس بايبل سكول تمهارو تمزقبون بزحوان كوب إلى الله رمي شو منتق انبار سحجي هجي صبو غيركا سمعني رمي شو منتق بايزوي حتى نقركم قطري أمس حقول سيلا እግዚአብሔር قطري أهابن قطري أب 10 تخلت رابع معرف شواعي معرف فقر 3 فقر 4 نقوله أب 10 تخلت في زمن سب كبر هالو تباهيلو تمزجو بري أمس حقول سيلا دبدابي قطري يلا تريلو تصحيح سلازي شواعي معرف كي تودش هم معرف لهم موديلو بجيجاي كم خلا قرنطس كاشر شبراف كي تودش شواعي معرف لهم مالو بجيجا تقطري تقالي خاب أملاح حراي نايب أولوس أقوم مش هم معرف قدم تاونا فقد 4 ريو ده أتمي هو أنا مقدر سب كابزنا يموت سجاس من كان حننيو من وأنا مقدر سب لكم الله أنا سبق نجر جبر دلي الله سجاي واقع أن الله سجاي حكيات جبر أن الله سبق تصارعك حيل من دلفزي سجا نغتسل فقد 23 جناخه أب أكلاتي مسحق منفسي زواجا نفتحق أكلاتي سجاي زوجنا أبيلو زمارة خمر الله هو أنا مقدر كابزنا يموت سجا كاب سجا زلوا نحكي أزرق دلوس كم يجري أخجل جري لك سبوا
فدا سان حمش نأملاخ بقويتا يسوع كريستوس سبحانه كنن بارسي أنا بعلي بحسابي نحق أملاخ لك هو سجاي جن حق أملاخ جزاي قال سجا رأي وفد سان حمش سجاي جن أبي نسبة له حجي رأي وفد شو من يعرف الحدث قصن بارسي فرسايل وحجي نتم بخريستوس يسلو كنن يبلو من يلك إيه خلنا نريد حمد أنت خوين خلنا نزي بقول بأولس نمسا أنت أب كريستوس يزلو حق منفسي ود أب تحق موتن حتى حراوت إني بخمي نحق بسجاس لزد خمه حق أملاخ رميش عمره عصرت حمش ملؤون بيرفكتن قدوس نجيب لك نتحق أملاخ جوار مستوى سجاس بجن دخيمو من دخيمو سجاس بسي حق أملاخ كم على دخيمو كاب أدم جميركم بسوق تجاجي كسع كريستوس زمت 14 عمت حق موسى شد شميتن 10 تخلتين تدريبوه أي كألم كلهم حتيهم صبق غيركم سمع الحج من سجا خلبس على واحد صبو بسجا سلازد خمه كجبرو أي كألن اللي كات سجا سب حراي أملاخ حجي لك نودو بمثل حتياتين سجا حتياتين سجا لبيسي بلكان مثلي لايكنس بمثل حتياتين سجا نايسب سجا لبيسو مالك بمثل حتياتين سجا كم مسوات حتيات ليخو نتس حتيات بسجا خننو بناي من سجا ناي كريستوس سجا مولو سلازنا بري لك صادق سلازنا بري نصو سلازنا بري كاب جلد وصد يله كاب جلد تقلب يله سلازي ابلنا لمصحف قدوس كلاي قرنطوس حمشة معراف كعصر شمونته كسر إسراء جميركم روبي ربع معراف نتحت ياسب بسجا دجبرو نام منتعينه نام سجا من سجا سو كله مسرقسه حق يا سجا سب نام منتعينه نام تحد قدوس سجا قال كوين سجا دخنه كريستوس يسوع لبسه نا يسوع سجا انت كوينو حق اتنيا سجا بسجا عندمن حبيرنا خمانه حق اتنيا كوين حج مسقل حقيات كوينون يهلكا حقاتني طريقوس حقيات كوينو سغون يهلكا حجي ناتنا مسيلو حجين يهلكا انت خوينو تدعيكا بب سغوم زغورو مولو منفسهم نسوم سغوم زغورو حقيات نصا خوصوم يلو سلازي انتايت لك الله رأيا صبق غير كرأيا تارو عبران 10 تخلت حجي عبران كنت 10 4 رأيا حجي انتايت لك سيطان سلطان حيزو ودلو بمولو دك سبات حتى أصل زغورو بسقوم منفسهم نفسهم حيزو ودلو سلطان سيطان سي كسعرو حدا اب تحتيهم كحد اتنياتات الجزيئهم صنحنعهم كا حرا خوصوم يلو ام مسقل ناي قدن سقوم كوسد نيرو ني حقاتنيا سغا خوسد نيرو مثل حقاتنيا سغا خوسد نيرو كل تنايسب حتى زغورو منفسو نو سغونا من تصعينو اب سغا كريستوس ني حقاتنيا سغا سلازي تمتياس 53 10 اغزيابير صفصفو شو እግዚአብሔር ኣብ 3 ዓመት መንፈቅና አገልግሎቱ ኣብ 30 ዓመት ካናብሩ ወደይ ዱለምበር ድምጹ የስሙዕ እንበር አኽቢረካ ኣለኹ ንዑ ስሙዕ ብልምበር ክጭፍጭፍ ይራኻን ኣብዚ ግን ናተይ ናትካን ስጋ ይለብስ ነይሩ ኣብዚ ምስለ ኃጢአተኛ ስጋ ማለት በደለኛ ስጋ ዓመፀኛ ስጋ ክፉ ስጋ ካብ አምላኽ ድርሓቀ ስጋ ኣብዚ ለቢስዎ መስቀል ካብ አምላኽ ድርሓቀ ስጋ ናተይ ናትካ حجي انتي نبلالنا مالت حجي نيتشر ديكوني حزا تقال نيتشر يكونن سقا حقاتنيا نا كريستوس كاب دنجل مارام دوسو ديكونن ايد بلدلو نيتشر يكونن مثل حقاتنيا سقا اتسب زغبرو كفا اسوهم زغبرو تقطير بمثل حقاتنيا سقا تچفچفو لكال كريستوس يس كاو خان عننت يوتينا نصاوتينا لكال يس زيتي كاب زرعي كم دي وسد خابيشف نحت رادينا خابيشف زرعي وسدن كاميرا سقوسي تخنبل اي نخلينا مخنياتو كافتوم ناي قد كم سب كن مصينا خمي غيرا خم ولدتون ازي تاي نمنتاي اخانتي خايو تلاقيكم مسرتاو تمرت خرستنا ايسي صبو غيرنا حطوتات كتحطو نصا يخم كلا بارف لزلو نصا يخم كتحطو تدليم بار kebron@gmail.com زعما اسدلكم حطو قلص خونكم حطوتو قلص خوينكم ملسلكم حطوتاتكم ندا تقسكو تي قلص حطو مالتي دخيل تمرتي يا
كيبرون شو أجمل دتكم لكم لا هو أو حتتاتكم كانوا مصينا مالتي إذا كريستوس يسوس مثل حتاتنيا سجاي لايكنس صبغيركم أكون دبل نجرك الكم سألكم إيه زي أمش أرشا زاري بخعت وعي تأكون تبل نجركم إيه كابتن شو عتنت بحجة تأصني جن حيدة مخم يجرد أتفتر رستلكم مصحف قدس صبغيركم سمعني زي فترة حدا خبر حرسك عسلسته أملاخ قال قد مزرابو أنت أتبل تقال يا صبغيركم رأيو منفس أملاخ قبل علامات ينصبال النبرة ينجابب نبرة ينصبال النبرة ينجرب نبرة ينصبال النبرة ينجرب نبرة إيه كقبل ديكونس كفتر يهون مسفل برهان كم زفتره ملاخ أملاخ لوكاس قد عمره نمارا متى خمي يجري دا أزوج تانك بس سولته منفس أملاخ كتسلل كيو كان جاب بكيو كتسلل إيه كتساب بكيو كان جاب بكيو كتسلل كيو تايك مالت حجة أملاخ إذا كان جاب بكيو كتسأل كفتر كله زبلا أمبر كافس جامارا كوسر كله يكونه كفتر كله جي صبق يكم من دحب داري أخو من التقال سجا خوم كله كاب أفو كم زوات أمه بزح نجار كم سرحة تقال كأخاب أفدي أبي بدوت أميل لا صلته سجا سرح كله زبنا إذا قال زي من جواب من سلال نبعلو كن موتينا مالتي you are so blessed you are blessed سجاقو يتيسوس وراء أملاح حبرات منفس قدس مساخاتكم شالوم